بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ منی محترمیں واجہ و برات و عزیز دوستاں، رمضان المبارک ءِ آخری، تو بگا عشرہ روگا ایں کہ مرچی میگا 26 رمضان ایں، دگہ چار روچ پش کپتا۔ اور ما لوٹاں کہ ما اللہ ءِ ہما نعمت ءِ شکر ادا بکنیں اور اللہ کرا کہ اللہ ءِ تئی بلاہیں مہربانی، تئی فضل و کرم ایں کہ تو مارا مسلمان بنائینتا۔ اسلام رحمت ءِ دین ایں، اسلام امن و سلامتی ءِ دین ایں، اسلام عدل و انصاف ءِ دین ایں، اسلام حیا و عزت و غیرت ءِ دین ایں، اسلام اتفاق اور اتحاد ءِ دین ایں، اسلام درگزر و معاف کنگ ءِ دین ایں، اسلام یکجہتی ءِ اور یکے دومی ءَ گوں تعاون کنگ ءِ ہمدردی ءِ دین ایں۔ اسلام توکا ہچ وڑیں ظلم ءِ زیاتی ءِ گنجائش نے، نہ انسان ءِ سربرا، نہ حیوان ءِ سرا، نہ درچک و ڈگارانی سرا، نہ دگہ جانداریں چیزے سرا کہ آئی سرا تو زیاتی بکنے، آئی سرا ظلم بکنے، اسلام ءَ حرام کتا۔ انچو کہ اللہ تعالی فرمانی کہ ما وتی نفس سرا ظلم حرام کتا، ما شمئے سرا ہم ظلم حرام کتا کہ شما ظلم بکنے۔ تو ہر آ مردم کہ آ فضلیں دین اسلام سرا ایں۔ فضلیں چہ مراد حقیقی اسلام، ہما وڑا کہ مارا اللہ و اللہ رسول ءَ، اللہ ءَ داتگ و اللہ رسول ءَ فرما بیان کتا کہ آئی توکا دگہ ہچ قسمیں ملاوٹ، پیری، بزرگی، علاقائی، سمجھے نا، دگہ دینانی ملاوٹ مان نے، خالصتاً قرآن و سنت، آ خالص دین ایں۔ اللہ تعالی انچو فرمانی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا، کہ من اے دین شمئے سرا من اللہ ءَ مکمل کتا، اشی توکا تمامیں چیز من بیان کتگاں۔ کس اشی توکا نہ اضافی کت کاں، نہ کمی کت کاں۔ ان الدین عند اللہ الاسلام، اور اللہ نزدیکا دین صرف اور صرف اسلام ایں۔ ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ فہو فی الآخرۃ من الخاسرین۔ اور ہر کس اے دین اسلام ءَ بغیر دگہ دینے اختیار بکاں کہ آ اللہ ءِ دین نہ ایں، دین اسلام ءَ چہ بغیر دگہ دینے، چاہے آ یہودی ایں، چاہے آ نصارا ایں، حالانکہ آ ہم آسمانی دین بوتگاں، بلے اسلام آیگا چہ بعد، قرآن آیگا چہ بعد، محمد صلی اللہ علیہ وسلم آیگا چہ بعد، یکے یہودی عیسائی بہ بی، آ ہم کافر ایں، چہ اسلام ءَ خارج ایں اور آ جہنم ءِ حقدار ایں۔ ہما اسلام کہ اللہ مارا داتا، سمجھے نا، اگر بغیر اسلام ءَ یکے دگہ دینے قبول بکن تو اللہ تعالی فرمانی آ تباہ و برباد ایں۔ تو اللہ تعالی مارا حکم دا، ادخلوا فی السلم کافۃ، کہ اسلام توکا پورا پورا داخل بے اے مسلمان، کہ ترا دیما روگی ایں، ترا اللہ کرا جواب دہی ایں۔ اگر تو صحیح اسلام ءِ پابند ئے، تو کامیاب ئے۔ اگر تو صحیح اسلام ءِ پابند نہ ئے، جاگہ جاگہ تو وتی نفس ءِ خواہش وتی الہ بنائینتا، وتی معبود بنائینتا، وتی نفس ءِ خواہش مطابق روئے، جاگہ جاگہ تو وتی سردار ءِ، وتی ملک ءِ رسم و رواجانی مطابق قرآن ءِ حکم ءَ لگت مال کنے، اللہ ءِ رسول ءِ حکم ءَ لگت مال کنے، اور وتی خواہش ءَ، وتی قبائلی ءَ، وتی مات پتانی رسم ءَ دیما کارے اور آہاں ترجیح کنے، آہانا شرتر سمجھے، گڑا اے سمجھے نا، اسلام ءَ پورا پورا داخل بوگ نہ ایں۔ اللہ تعالی فرمانی، یؤمنون ببعض الکتاب و یکفرون ببعض، کہ آ قرآن ءِ لہتے چیزا ایمان کاراں و لہتے انکار کناں۔ آ کہ آہانی جند ءِ فائدہ و وشی ءَ آہانا مناں، اور آ چیزے کہ آہانی فائدہ ءَ، آہانی طبع ءَ، آہانی چی خواہش ءِ خلاف انت تو آئی انکار کناں۔ اولئک هم الکافرون حقا، ہمشنک آ فضلیں کافر انت۔ قرآن پورا منگی ایں۔ قرآن و حدیث سرا پورا عمل کنگی ایں۔ ہنچو قرآن سرا ایمان آرگی ایں، ہمے وڑا کہ اللہ ءِ وحدانیت سرا، اللہ ءِ الوہیت سرا، اللہ ءِ ربوبیت سرا، اللہ ءِ اسماء و صفاتانی سرا مارا ایمان آرگی ایں، ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات سرا، آئی رسالت سرا، آئی نبوت سرا، آئی نبی بوگ ءِ سرا، آئی خاتم الرسول ءِ سرا مارا ہمے وڑا ایمان آرگی ایں، آ مئے قائد ایں۔ ہمے وڑا کہ مارا پوریں قرآن سرا ایمان آرگی ایں، قرآن سرا عمل کنگی ایں، قرآن گوش دارگی ایں، ہمے وڑا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی سرا ہم عمل کنگی ایں، پرچا کہ دوئیں وحی آں۔ اللہ تعالی فرمانی، ما ینطق عن الہوی ان ھو الا وحی یوحی، کہ محمد ہچ گپے چہ وتا نہ جاں، ہر گپے جنت آ وحی ءِ طرفا اللہ تعالی آئی ءَ جنت، اور اے قرآن ءِ بیان کنوک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ تو منی واجہ محترم، انچو کہ من گو اسلام رحمت ءِ دین ایں۔ بلے افسوس کہ مرچی ما لہتے مسلمان ایں، ما گندگا ایں کہ مئے دلانی توکا رحم نے، مئے دلانی توکا بزگی نے، مئے دلانی توکا ظلم ہا، حسد ہا، نفرت ہا، اور ما ہم چہ حدا زیادہ گوزیں۔ وتی بیر گرگ توکا، وتی انتقام گرگ توکا، حسد توکا، حالانکہ اسلام مارا اے چیزا منع کنت۔ اور الحمدللہ اے صحیح اسلام ایں کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ مارا اے حکم داتا، اسلام ءِ امن و سلامتی ءَ بچار کہ اللہ تعالی ءِ نبی ءَ فرمائیں کہ تو یک پسے کشے، پسے کشگ جائز ایں، حلال ایں، فرما پر شما کہ ما آئی گوشتا وریں، بلے اللہ ءِ نبی ءَ فرمائیں کہ آ پس ءِ دیما کہ تو آئی ءَ کشے، ذبح کنے، آئی دیما کارچا تیز مکن۔ یک پسے گندگائیں، آ پس ءِ دیما دگہ پسے ذبح مکن۔ یعنی اچا پسے چمانی اندر بکن و بکشے۔ یک پسے تو بستا گندگائیں کہ تو اے پسا کشگائے، آ پس ءِ دیما اے پسا مکش۔ پرچا کہ آئی دل توکا ترسے و خوفے پیداک بی، حالانکہ ترا کشگی ایں، بلے آئی دیما تو اے پسا مکش۔ کارچا تیز کنگائے، اے پس ءِ چمانی دیما آئیا تیز مکن۔ اے اسلام ءِ بزگی اور اسلام ءِ، سمجھنا، عدل و انصاف ایں۔ حالانکہ اللہ مارا اجازت داتا پس ءِ کشگ و آئی گوشت ورگ۔ بلے اللہ تعالی نبی ءَ فرمائیں، کارچا ہمے وڑا تیز بکن کہ آ جلدی ذبح بہ بی، آئی ءَ تکلیف مرسی، اور ذبح کنگا بعد آئی ساہ در کے، نوں آئی دست و پاد و پوستا بکش و دست و پاداں بگڈ، نوں آئی ءَ کوٹ کوٹ بکن، تاں ساہ ئی مانیں، پورا ساہ در نیتکا، آئی ءَ بل ہمے وڑا تک پورا ساہ ئی در کے، تاں آئی تاں ساہ در نی، آئی ءَ کوٹ کوٹ مکن۔ مرچی ما گندگائیں ہما مردم کہ آ اسلام توکا نہ آں، درستیں کافر، ہندواں، یہودیاں، عیسائیاں، مشرکاں یا منافقاں یا مئے وڑیں دو نمبر مسلماناں کہ آہانی دل توکا رحم نے۔ ما زی فیری یک ویڈیو دی کہ یک بلاہیں آسے روک کتا، اے تقریباً ہندو تاں کہ یک پسے زندگا ہمے آس توکا دور دیاں۔ آ پس در کے وا کن، در کے شی فدا گرنت، فدا ہما توکا دور دیاں زندگا۔ پرچا کہ شان دل توکا رحم نے، بزگی نے۔ اللہ مارا اے چیز منع کتگ کہ ما یک چیزے زندگا آئی ءَ تکلیف بدیں، زندگا آئی ءَ مان بداریں۔ حتیٰ کہ تو کچکے، مارے، آئی ءَ زندگا مانداشت کت نہ کنے، آئی ءَ بکش۔ سمجھے نا؟ کشگا بعد مو نوں تو آئی ءَ ماندارے ضائع کنے، ہاں، بلے تاں زندگا زندگ آئی ءَ آس توکا دور دات کت نہ کنے، پرچا کہ آس دیگ عذاب خاصیں اللہ ءِ واسطہ۔ ما ہچ انسان ءَ آس سرا تکلیف دات کت نہ کنیں، ہچ حیوان ءَ، ہچ چیز ءَ کہ آئی ءَ آس سرا تکلیف بدیں، اللہ ءَ مارا منع کتا۔ اے ظالم، اے حیوان ءَ ہما آس توکا زندگا دور دیاں۔ ہمے وڑا ما شما گندگائیں باز ویڈیوان توکا کہ لہتے مردم وتی دشمن ءَ، دزاں یا یکے وتی مخالف ءَ، سمجھے نا، ہما وڑا جنگائیں، ذبح کن، آئی دستا بری ابری، آئی پادا بری، آئی سینہ ءَ جر جر کن، آئی ءَ سمجھے نا مسح کن، آ زندگیں، آ فریاد آئیں، یا آئی ہما وڑا لٹ دیگائیں، دست و پادا ہما وڑا جان، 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 تاں اے بمری، آ فریاد و زاری کنگائیں۔ اے انسانی شکلا چہ حیوان ءَ بدتراں، قرآن گوشگائیں۔ اے انسان نہ ہاں۔ اے وڑیں مسلمان ہم بوت کت نہ کن، پرچا کہ اسلام اے چیزا منع کن۔ اللہ تعالی مارا مسلماناں گوشگائیں، اے مسلماناں شما اے ویڈیو ءَ گوش دارے۔ اللہ تعالی نبی ءَ مارا ہر، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہر خطبہ کہ دا فرمائیتے، اوصیکم و نفسی بتقوی اللہ، کہ من وتارا اور شمارا اللہ ءِ تقوی ءِ وصیت ءَ کناں کہ خدایا چہ بترسے۔ اللہ ءِ خوف کہ تئی دل توکا بی، انسان تو ظلم نہ کنے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ مئے شمئے قائد اعظم، رہبر اعظم، امام اعظم ایں، واجہ وتی مستر مستریں دشمن کافر کہ آئی واجہ تکلیف داتا، بلے گرفتاری ءَ بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی سرا تشدد نہ کتا، آئی ءَ تکلیف نہ داتا، آئی ءَ لٹ نہ داتا، بلکیں آئی ءَ گوں عزت و احترام ءَ پیش اتکا۔ اگر آئی اسلام ءِ حدود ءَ پامال کتا کہ آئی سرا حد نافذ بوتا، اسلام ءِ حکم کہ مثلاً آئی ءَ بکش یا آئی دستا بگڈ، تو اللہ تعالیٰ فوراً آئی سرا ہما حد نافذ کتا، بلے تکلیف شکل ءَ نہ کہ آئی ءَ بجن، آئی ءَ ٹارچر بکن، آئی ءَ داگ بداں، آئی ءَ لونجان بکن، آئی ءَ تکلیف بداں۔ رحمت للعالمین کہ اللہ بنائینتا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور ما شما ہما رحمت للعالمین امتی ایں۔ ما شما ہما عظیم انسان ایں کہ اللہ تعالیٰ فرمانی، ہمائی زندگی شمئے مسلماناں واسطہ یک بہترین نمونہ اے۔ ما مرچی وتی دشمنا گندیں، دشمنا جنیں، دستے گڈیں، پادے گڈیں، پونزے بریں، گوشے بریں، آئی ءَ سمجھنا، لافا کار جنان کناں، پادانی کار جنان کناں، انسانیاں۔ اے حیوانیت ءَ چہ گنتریں۔ اللہ تعالیٰ فرمانی، اولئک کالانعام، بلکیں اے حیوان انت، اے کچک انت، خنزیر انت، بلکیں کچک و خنزیر اے وڑ نہ کن، بل ہم اضل، بلکیں اے چائی ءَ چہ ہم گنتر انت۔ پرچہ کہ شیر ما شما دین گندیں کہ وقتی حیوان ءَ گی، آئی گردن ءَ داری، داری تک مری، نوں پچ و دری کنت، کوٹ کوٹی کن، تا سائی درنی آئی ءَ نہ کن۔ اے انسان، تو اے وڑیں ظلم کنے، تو اللہ تعالیٰ نبی ہمارا فرمائیں، سمجھنا، اگر تو یکے کشے، فاحسن القتل، آئی ءَ شریں اندازے ءَ بکش، بعزت، ترا کشگی انت دشمنے، عزت سر آئی ءَ بکش۔ انچو کہ زمانگی بلوچاں، زمانگی بلوچاں، آہانی فطرت، آہانی رسم و رواج، آہانی دود ربیدگ عین اسلام مطابق ءَ بوتا کہ آہاں وتی دشمن دیتا کہ جنیں آدمے گونے نہ جتا، معاف کتا۔ آہاں وتی دشمن دیتا کہ لانکوٹ سرا نشتا، پیشاپا نشتا، نہ جتا اودا، تاک چودا پاد بیئے، چا جاگہا دور بیئے، وتی آنجگا ببندی، چا جاگہا چہ دور برو، نوں جتا، تا آنجگی نہ بستا، تا آ جاگہائیں بلوچا ہچبر وتی دشمن اے وڑا نہ جتا۔ مرچی ایں بلوچ ہوں ختم آں، مرچی ایں مسلمانیت ختم ایں۔ اے مسلمان، شکرا بگر اللہ ءَ کہ ترا یک انچیں دین اسلامے داتگے۔ و اللہ فرمانی خوف خدایا، اللہ وتی دلان توکا خوف خدا بیارے۔ انچو کہ یک غلام یا یک وتی واجہ ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا زانا غلطی کتگ ات، تو آ واجہ وتی غلام ءَ جنگ آیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ دی فرمائنت ہما واجہ کہ مرچی تئی غلام ءَ اے غلطی کتا اور تو آئی سرا قادر ئے کہ آئی ءَ تکلیف بدیئے، اوڑا جنگ آئے، یاد بکن کہ تئی خالق و تئی مالک یک روچے کئے تئی سرا ہنچو قادر ایں کہ آ اے سمجھنا ترا ہمے وڑا سزا بداں۔ تو اے چونکہ اللہ تعالیٰ انچو کہ پیسرا ما یک ویڈیو توکا آیات ونت کہ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ، وقتی کہ اللہ ءِ آیات، اللہ ءِ ذکر کنگ بی، اللہ ءِ عظمت بیان کنگ بی، اللہ ءِ خوف دلگ بی، تو مومنانی دل پچ لرزنت۔ تو اے صحابی ءِ جان لرزگا لگ گئے، فرمائنت، یا رسول اللہ، اے غلام چہ منی طرفا آزاد ایں۔ آزادی کو، پرچا کہ قیامتا بنا من چچو گناہگاراں، اللہ ءِ قیامتا خدا ہنچو منی قادر ایں، من کہ اے معاف کتا، اللہ منا معاف کن۔ من یکے غلطی معاف کو، من یکے زا معاف کو، من یکے سمجھنا بلاہیں جرم معاف کتا، اللہ ءِ رضا ءِ واسطہ اللہ منی جرماں معاف کن۔ اے اسلام منا ترا سکارینگائیں۔ اگر من تو اسلام ءَ فضل بوانیں، اسلام ءَ فضل بسمجھیں، اسلام ءَ فضل بزوریں، اسلام حیا و غیرت درسا داں، انچو کہ اللہ تعالیٰ فرمانی مومن چے گوشاں، وقالوا الحمد لله الذي، آ گوشنت کہ تمام تعریف اللہ ئیگاں، ہما اللہ کہ هدانا لهذا، کہ مارا اے عظیمیں دین اسلام سرا ہدایت داتا۔ کہ بزگی ءِ، رحمت ءِ، سلامتی ءِ، امن و امان ءِ، درگزر کنگ ءِ، معاف کنگ ءِ، حیا ءِ، غیرت ءِ، پردہ ءِ، لج ءِ، عزت ءِ، اور ہر فہمیں ظلم، گناہ و فحاشی اور یانیاں چہ دوری ءِ مذہبیں، عدل و انصاف ءِ مذہبیں۔ اللہ تعالیٰ فرمانی، وما كنا، مومن ہمے گوشاں، وما كنا لنهتدي لولا أن هدانا الله، اگر مارا اللہ ءِ دین سرا ہدایت مداتیں، تو ما گمراہ تیں، ما تباہ و برباد تیں، چہ ما شرتریں ما گندیں دنیا اعتبارا گمراہاں۔ اے خدائے شکر ایں کہ اللہ تو مارا قبرانی دیما جکگا بچارینتا۔ اے اللہ تو مارا بزرگانی دیما جکارینگا بچارینتا۔ اے اللہ تو مارا سنگ و درچک و ڈگارانی بتانی دیما جکارینگا چہ بچارینتا۔ مئے وڑیں انسان لہتے گوک دیما جکی، لہتے انسان اعضائے دیما جکی، لہتے پیر و فقیران دیما جکی۔ اے اللہ، اے تئی کرم، تئی فضل، تئی مہربانی کہ ما بغیر تو دگہ کسی دیما نہ جکیں۔ اے اللہ، ما معاف کنوکیں، ما درگزر کنوکیں، ما حیاداریں، ما غیرت داریں۔ اے خدائے فضل و کرمیں۔ منی واجہ و براتاں، بترسے چہ اللہ، ظلم مکنے، کہ الظلم ظلمات یوم القیامہ، کہ ظلم یک تہاری روچا قیامت ئیگا۔ اللہ تعالیٰ فرمانی، اتقی دعوت المظلوم، مظلوم ءِ، چاہے آ حیوانے بہ بی، آئی سرا تو ظلم کو، ہما حیوان گانجی تکلیف وجہ تو آئی سرا ظلم کنگائے، تو اے گانجگ اللہ عرش ہلینی، اور یک انسانی سرا اگر تو ظلم بکنے، آئی آہ در بی سر، ہمیں آہ اللہ عرش سرینی، سمجھے نا؟ کہ فإن لیس بین و بین اللہ حجاب، کہ مظلوم اور اللہ درمیان ہچ قسم پردہ نے۔ آ مظلوم آہ یبرے ترا ضرور تباہ کاں، ترا مہلت داں اللہ، تو وتی ظلم انتہایا برس، آخرت ترا ہنچوگی دنیایا اور آخرت عذاب چمدو دردناک تریں۔ منی واجہ محترم، منی یہ خصوصی کہ اللہ شکر ادا بکنے، اللہ دینا فضل بزورے، خوف خدا دلان توکا پیداک بکنے اور چے وڑیں ظلمان چے وتارا ببچارینے۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.